Kumar and Shala, Ujashi Kumar, Parashama Manila Muskane, Shumara Alam Esnam Yama, Ofaram Rasiti, Alam Shumara Rasi, Nakan Rasi, Alam Rasi Pachavishi, Chamani Vaposte, Talabuchi, Akopur. हेलो जी, अस्सलाम वालेकुम एंड गुड मॉर्निंग सब शो में वशबाद नोकर उचित को नोके बिला के ता मैं शुमारा वशत ने होती YouTube चैनल है अगर तनी कता छ मोमली चैनल सब्सक्राइब न कता और सजन पे सर सब्सक्राइब बगन ते ना तो भाई तुत्ता ने पुरुष मजा का यार शुमा सर फोर्स नहीं के शुमा सब्सक्राइब बगन ते हर के जमन कंटेंट वश लगन ते सब्सक्राइब बगन ते हर के जा कंटेंट वश ना लगन ते ना कने ते मसला नहीं मले अखने एक बच्ची मिली है ना सब्सक्राइबर कारण शुमा पद वत का मिल दसो बात का पे एक अब हम शुमा याद बिता रहे बोले खैर मसला है नहीं इंशाल्लाह यार रोची मन ड्रीम कंप्लीट बनते मर्ची हमेशा फिलहाल मां दुकान है हां चूंकि हर टाइम मां दुकान मर्ची हूं दुकान है हम फिलहाल अखबार रखते हैं अखबार है सही कने अखबार सही कने चिरंद मर्ची कम के बिजनेस से हवाला मां शुमा गप जने जो के मशहूर कर सारी नाम लगे तब बिजनेस है मुस्ता जी ने पे सर चैनल है सब्सक्राइब भी करने और साथ ही साथ बेल आइकन बटन आम भी जाने यार मैं शो में कर रहा मर्चू मंग को डिस्कस करना बिजनेस वाला मैं चाहे माँ यूट्यूब में तो काम बिजनेस करने का और बाकी ये देखे लगते अब तो जाकर ऑनलाइन बिजनेस करने का जो के माशू वगैरह का नाम वगैरह शोमा पता है हमें आइडिया मनी है दूसरे फायदा नहीं सिंह सर अपेशन के मनी आपको ऑनलाइन ऑनलाइन शॉपिंग सेंटर कुछ होता है आइए नाम भी ऑनलाइन शॉपिंग सेंटर नाम भी मोबाइल होता है ये लोग वो चीज़ बताए जा सकती है उसका और लिंक हमारे डिस्क्रिप्शन है जो मिल लेते इसी तो पैसे के मान प्रोडक्ट्स हम चीज़ें हमें दोबारा का चेक करना चाहिए और बाकी कस्टमर ने डिटेल्स और बाकी कस्टमर नाम एड्रेस वगैरह और ये इंस्टाग्राम आई डी फॉलो भी करें और इंस्टाग्राम आई डी फॉलो करना चाहिए रहा ऑर्डर हम मल्लम भी दिए हमारा इनशाला मनी नाम यूज़ करें हमारा अल्लम डिस्काउंट अल्लम शुमारा रसी नहीं कि ना रसी अल्लम रसी पच्चीस देखिए एक बात है इनका पसना जो कि मैं शुरू को था कारोबार बिजनेस ऑनलाइन और मना पूछा कि ये मोबाइल इस्तेमाल कर रहे ये मोबाइल फ़ायदे वस सख्त बाज है नुकसान हुआ साम सख्त बाज बल फ़ायदा मर तो नजान नुकसान ही नहीं होगा खींचते रहोगा बेचार ये मोबाइल तो का बिजनेस भी था ये नहीं कि मोबाइल तो गलत इस्तेमाल कर रहे फेसबुक का मर तो गलत इस्तेमाल कर रहे फेसबुक बिजनेस ही बिजनेस वेबसाइट ही बिजनेस पेज ही मर्दम फेसबुक अमा वाद इस्तेमाल को तक खुदा फेसबुक के एक रीज़न ही होता मर्दम फैसला के बाद ही नुता थोड़ा फेसबुक के थ्रू होता फैसला को डिसीजन होता मतलब मर्ची के द्वारा बेचारे हर चुनौतों के बात कहते हैं फेसबुक के आई डी एस ही खासतौर पर मैं बलूचिस्तान में मकबरा ने ये चीज़ें तरीके तक मालूम ना कि बिजनेस चूँ करना मैं वकैर शुमारा आज सब बिजनेस है इशारे तरीके सुविधा हुआ नागा नागा पर इन शाला हुआ थे कि मैं फर्स्ट मीटअप भी थी बड़ा इन शाला माँ बिजनेस हवाला माँ केचते गप जानी इन शाला ताला और मन चाहिए सब ग्रोथ करना मन छू ग्रोथ करना अच्छी बड़ ग्रोथ करना आप अगर मैं इन शाला डिस्कस करना अल्लाह ये नहीं कि शुमा मना फॉलो ना करें आई डी तो फॉलो भी करें और आई डी फॉलो करने रंग बड़ा ऑर्डर हम भी दिए ऑर्डर सज्जे ने शुमा वती है भी दिए मैं ये दस बंदी करना मन ये एड्रेस लिहाजा ये दस बंदी मनी एड्रेस है प्लीज़ काइंडली मत दिए मैं बलूचिस्तान है तो कम आगे बेचार पूरे पाकिस्तान तो का बेचार मैं कह रहा बेरोज़गारी अच्छी नहीं भले मैं कहूँ हमेशा कह मैं कहूँ खुशी जब तक मैं सरकारी मुलाजिम ना भी ना मैं आवेजा बेरोज़गार ही ये सबकी गलतें हरकतें गलतें गप पे
بچہ تو دو لفظ بیسک تعلیم تو کا دو لفظ بیسک بزا تو یا شار رہے شوقیں بزا کاروباری مردوں بوتے بانت کا نہیں یہ نہیں کہ تو اسے لازمان ما ایم اے بی اے اور پی ایچ ڈی ہولڈر بے ماں ان پی ایچ ڈی ہولڈر اچھے اٹھ کے تو بلائیں چیز کو تھا نہیں ان ماں اگر بچہ رہنا میں پاکستان تو کا انچے انچے یوٹیوبر جستا جو کہ سرکاری ملازم اچھی سرکاری ملازم یک ماہ یہ تو کا آئیے کم سے کم لاکھ کو پہنچ جائے کہ دو لاکھ کلدر تنخواہ بھی بھلے ایشانی ان یوٹیوبرز ہیں تقریباً کم سے کم سے تک منی کیا لا 30 سے 35 لاکھ کا یہ سیلری بیتتے ہیں منتھلی نشما اندازن جت کن یہ چیز شما بے پریشان موے یک موبائل فون شما زندگی بدلنے تو بہت کانتے ہاں چونکہ میں زندگی موبائل بدلیں تھا ہر ٹائم بچا میں موبائل دستا میں نے ایک اور ولاگ بنانے گا بعض مردوں نے سمجھی کہ گانو کہ اتنی کہ میں کوما یہ معلوم نہیں کہ یوٹیوب چیزیں بڑے بڑے میں کیمرہ ہوتی ہیلمیٹ آ جانا یا کہ دومی کیمرہ دے میں کہ موبائل کہ سائیکل سارا لے سارا جانا نہیں کہ مردوں حیران میں پریشان میں کہ یہ چھ کنگ ہے آخر چھ کنگ لوٹی مردوں پریشان پہ ہوا تھے کہ ویڈیوز انگندہ نا ماشاء اللہ سب بعض خوبصورت ہنو ماں وکیر محنت کرنا گا منی یک سال یہ محنت ہے یک سال یہ محنت ہے منی چو ماشاء اللہ فالورس یا کہ انچو ویوز گپتا یک سال یہ تو کہ ماں ہنو تقریباً 2 لاکھ بورڈز منی چینل ویوز گپتا منی یک ویڈیو نا چینل پورے نے یک سال یہ تو کہ 2 لاکھ بورڈز ویوز گپتا 2023 سے تو کہ 2 لاکھ بورڈز منی ویوز ہاں اور 2022 سے تو کہ ماں چارتا منی 40,000 ویوز ہاں بس نشو میں وقت اندازہ جت کرنا کہ میں ایک سال ہی تو کہ چنچو ترقی کو تھا ماشاء اللہ اب تک ہی نا بلکہ روز ہی ایک ویڈیوز میں اپلوڈ کرنے گا اور روز ہی 2 شارٹس میں اپلوڈ کرنے گا شارٹس نے بدولت تھا شارٹس یکی رہو گا ماشاء اللہ 70,000 ویوز بھلے ماں وہ ملی نا ماشاء اللہ بولو ٹچ پہ کرنا بھلے کہہ رہے ہیں اللہ تعالیٰ جوہد مان بڑا گیلا ندی ہم انچو جوہد کنان بنچو شما من سپورٹ کنان بے بے ان شاء اللہ تعالیٰ انچے انچے نوکے نوکے چیز جو میں واسطہ من آرام کرنا یعنی کہ میں کموں کر رہا ہوں بلکہ بعض من آرام کرنا پا شو میں واسطہ بڑا شما جلدی سے سبسکرائب کریں اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن بھی نہیں تاکہ شمار آرچ ویڈیوز ہیں نی نوٹیفیکیشن سجینا چی پیسر بے رسیدتی مان ہوتی بولو گے تو آخری آپ کو دو گا پستا ایسا میں شیئر کرنا پتا بڑا مردوں بولو گا ہوتی اینڈ کنتی میں کہوں میں واجہ چی اچھی بوت کانتی کے دیمانہ روتی میں خاص طور پر یوٹیوبر زانی بچہ یا گپ پہ تو ایسے ماں یوٹیوبر زانی گپا یا منا فائل پہ کہنا یوٹیوبر سے خاص طور پر منا فائل پہ کہنا دلے جو لنکیے گو یوٹیوبر زانی یا کے گا پیشن کے کولوبریشن نہیں تھے یا کو دومی مردمان سرا ظاہر کے تھے یا گپ پہ ریزن نہیں ہمیں ہوں بوت کان کے یا مردمی دومی یوٹیوبر سرا ظاہر کے تھے منا زانا بھاری چیئے واسطہ ہمیں وجہ چی میں یوٹیوبر سخت دیمان نہ روانتے دیکھے ریزن ہم بعض ہستا آئے ہم شو میں دیما ڈسکس کو نہ کرنا بھلے یک مین ریزن ہمیشہ کہ میں قوم یک کو دومی مردوں سارا ظاہر کہہ دیں یک ایک کار آئیں کاروبار بزنس ہی کرنے گئے دومی بھی ہمیں سوچی کہ ماں اسی بزنس سے خراب کرنا ماں تو کا پترنگو ہمیں یہ بزنس سے کرنا آ بزنس ہوا تو نہ کہاں دومیاں نہیں لی کہ آپ محنت کرنے گئے ہیں اتنی بزنس کا کم ہو کے دیوا پوش اپ بگن تھے نوشی کے طرح من موٹیویٹ کرنا طرح میں یہ کرنا آ کرنا عام ہی بزنس سے تو کا آ رہو گا آ کم کی گروتھ کا ہوا تو لوسار ہوتے ہیں اور دمیوں دلا پروشی آئیں نتی کو کہہ رہی چیز میں کو میں بھرے کدی در کے دیں ایک مرد میں کے کاروبار شروع کر دیں میں ہمارا کاروبار بے کا نگوں اور دیکھ کہہ میں شو میں کہہ رہا ہمیں گپا جانا لوٹا یا مرد میں کے بزنس کا نگا ہے نا بڑا یہ بزنس سب آ جائیں تو موٹیویٹ بے کا مانی ایک سمال بزنس ہے بزنس میں نوکے نے اسٹارٹ کو تھا ماں اچھتا کا موقع ماں اگر بزنس کا نا ماں لازمان یک دیکھے بعضی چیزیں دے ماں ارادہ سے آنی من ڈسکس کرنا ہن فی الحال نہ لوٹا بھلے دیم تیرا ان شاء اللہ تعالیٰ وہ آتی کہ موقع ہی چیز رسی تھی کو ڈالنا مش وغیرہ ڈسکس کرنا مرچی وہ لوگ ہمیشہ آگے شمار وہ لوگ دوسرے کو لائک بھی کرنے کمنٹ بھی کرنے اینڈ وہ لوگ زیادہ سے زیادہ شیئر بھی کرنے مل لینے کو جلدی نیکسٹ ویڈیو کا تب تک کے لیے اللہ حافظ بائے रोजने नाच रागा।